اس نے بیر نہیں ہونے۔ ادھر کرو والا۔ بے شمار۔ اچھا، اس نے کیاں نہیں ہونے بیر، کیا وجہ؟ او ککن ہے، ککن۔ صبح صبح صفائی ہوئی ہے جی، تکی سکنے، کیا بات ہے جی۔ 5:30 نا ٹائم ہے، گڈیاں جائی رہیاں اپنے ٹائم پر اس ٹائم۔ اور فیول جیہڑا نا پئی گیا سا 27 لیٹر 30 کچھ تے 8000 نا پیا، تے باقی جیہڑا ٹینکی چیک کرنے آں، فل پرانی ٹینکی۔ بہوں ہے۔ صبح صبح ٹائم ہے جی، زمان چوک۔ ہاں، صبح۔ ہاں، گڈی جائی رہی ہے جی، چکسواری سو آئی ہے جی۔ ہاں۔ چکسواری سو آئی جائی رہی پنڈی۔ اچھا، یہ تو رکھی ٹاکی۔ یہ ٹاکی ہے شمالی کول۔ خضر بادشاہ، بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، الصلوۃ والسلام علیک یا رسول اللہ یا حبیب اللہ۔ باقی خضر بادشاہ ہوراں نی دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صبح خیر، صبح خیر، اللہ خیر، دعا خیر۔ بسم اللہ۔ یا رسول اللہ، صلی اللہ۔ اس ٹائم پہنچے ہیں جی رواتاں۔ صبح صبح ٹائم ہے۔ آئی گیا جی ٹول ٹیکس پشاور موٹر وے۔ ہن جیہڑا اساں موٹر وے چڑھنے آں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم مائی یوٹیوب فیملی، امید کرساں کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان ہوسو۔ تساں نا میزبان غلام مصطفیٰ تساں نی خدمت حاضر ہے جی، اج ایک نویں ویڈیو کنی، ایک نویں جگہ کنی۔ جی ناظرین، تساں تکی سکنے جی بیک سائیڈ بورڈ لگیا جی۔ اج اساں اس ٹائم موجود ہاں جی پشاور موٹر وے پر۔ اج اساں ٹور کیتا جی، ساڑے والد صاحب فرمائش کیتی ہے کہ کافی دناں نا آخنے سن جساں، جساں، جساں۔ اج میں سوچیا کہ موسم سیٹ ہے تے نکلی جلنے آں جی۔ اج اساں جائی رہے ہاں جی زندہ پیر کوہاٹ گمگوش شریف۔ انشاءاللہ اتھے ایک رات رہساں اور اتھے جیہڑے، مطلب کہ ولاگ وغیرہ انشاءاللہ تساں نال ضرور شیئر کرساں۔ اور اتھے کھان پین، اتھے نی افطاری، اس بعد جیہڑا نا اتھے دربار جیہڑی ہے گمگوش شریف زندہ پیر، انشاءاللہ او تساں نال ضرور شیئر کرساں۔ آئی ہوپ تساں کی ویڈیو بہت پسند آسی، اگر پسند آئی تو لائک کرنا، کمنٹ کرنا، چینل بنے تے ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن دباؤ تاکہ تساں کی نویں ویڈیو لبھنی رہے۔ اس ٹائم موجود ہاں جی فتح جنگ ڈڈیال۔ اساں صبح افطاری، سحری کری اور نماز پڑھی نکلی آئے اساں، کوئی 5:30 نا ٹائم سی۔ ادھر تساں کی میپ نظر آئی جاسی، جتھے تساں جاؤ انشاءاللہ تساں میپ استعمال کرو۔ اس ٹائم موجود ہاں جی موٹر وے پر، تساں کی میپ نظر آئی جاسی۔ اساں ڈڈیال توں سفر کیتا سی تے تقریباً 6.5 گھنٹے نا سفر بننا وا زندہ پیر کوہاٹ تک۔ اس نے وچ راستے چ خوبصورت علاقے نے، او آئی جانا جی فتح جنگ، تلہ گنگ، اس تو بعد میاں، فتح جنگ، اس تو بعد تلہ گنگ تے ڈیرہ غازی خان انشاءاللہ آسی، او ضرور تساں نال شیئر کرساں۔ اور باقی ساڑے نال والد صاحب موجود ہیں، اساں اپنی گڈی آندی ہے، طلعت بھائی موجود ہیں۔ اس ٹائم موجود ہیں جی موٹر وے پر، ماشاءاللہ کافی خوبصورت موسم ہے، مٹھی مٹھی دھوپ ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے اور ٹریفک وغیرہ چلی رہی ہے۔ تکی سکنے ہو، فتح جنگ تے تلہ گنگ 2 کلومیٹر ہے انشاءاللہ۔ اس تو بعد ڈیرہ غازی خان۔ اے اساں نی گڈی ہے، الحمدللہ سفر ساڑا شروع ہے پاکستان اج۔ یہاں تک موٹر وے اور کافی اچھی موٹر وے ہے، کافی اچھی روڈاں، کافی سہولت ہے اور انٹرنیٹ کافی سہولت ہے۔ تساں کی جیہڑا نا میپ نظر آئی، تساں استعمال وغیرہ کری سکنے ہو اور میپ نے تھرو تساں اپنا سفر انجوائے وغیرہ تساں کری سکنے ہو۔ ساڑے والد صاحب جناب پیدل ٹری تے گئے، تساں پتہ کہ بندہ گڈی چ بہوے، بہی بہی لتاں تھکی جانیاں۔ والد صاحب آخنے کہ تھوڑا پیدل ٹراں، کوئی لتاں سدھیاں ہون۔ او کھلتے ہوئے اس ٹائم بہنے جی گڈی چ اور جلنے ہاں جی۔ بیلٹ شیلٹ بنی کنے آں، بیلٹ جیہڑا لازمی ہونا ہے موٹر وے پر۔ اگے لگی جانی جی روڈ سدھی میانوالی، ڈیرہ اسماعیل خان۔ اساں جیہڑا اتھوں گھنساں نی ٹرن کھبی سائیڈ، لیفٹ سائیڈ اساں جیہڑا ٹرن گھنساں جنڈ نی سائیڈ۔ اتھے جیہڑا جنڈاں نے بوٹے لگے ہوئے، اس علاقے نے ناں جنڈ آئی تھنک ناں ہے۔ اتھے جنڈاں نے بوٹے شوٹے لگے ہوئے۔ اگے میانوالی لگی جانی ہے، ڈیرہ اسماعیل خان۔ اساں جانا جی جنڈ نی سائیڈ۔ 3.5 گھنٹے نا سفر انشاءاللہ ہور ہے۔ 3.5 گھنٹے بعد انشاءاللہ پہنچی سو۔ اس بعد راستے جیہڑے خوبصورت مناظر دسنے آں۔ اور سفر سارا کافی اچھا، موسم کافی خوبصورت ہے۔ ساڑے نال والد صاحب، طلعت بھائی یار۔ ہاں جی۔ ہاں جی۔ سفر کیسا آیا؟ بہت اچھا۔ روزہ کیسا جائی رہیا؟ روزہ بہت شکر الحمدللہ۔ ٹھیک ہو گیا جی۔ موسم کافی خوبصورت ہے۔ شکر الحمدللہ، میں ہن ایڈا بڑا ہی ہاں، نکا جیا بچہ ہونا تے روڈا گھراں ہی میں تے ٹھالیا کرو، میں روزہ رکھاں۔ اچھا۔ ہیں؟ او اس لے ماں پیو نے تے نکے روزے، کیا کیا روزہ رکھو؟ کیا نکے ہو؟ پھر دیہاڑی بنی ہوسن۔ ہاں۔ تے ہن او یاداں آئیاں مکی۔ ہاں۔ تے روزے آئے ہائے ہائے۔ اللہ نے روزے نے، اللہ تعالیٰ مشکلیں اللہ، تے مشکلاں آسان تو بھیناں بھراواں نے۔ اچھا جی۔ دعاواں، اے تو بھیناں بھراواں نیاں دعاواں۔ ٹھیک ہو گیا، آمین۔ تے ٹھیک ہے جی، ہن میں زندہ پیر کوہاٹ جائی رہیا تے سارے میں بزرگاں اگے دعا کرتا۔ انشاءاللہ۔ سارے، تے اتھوں ہی سلام دعا کرتا۔ ٹھیک۔ تے میں پہنچیا، انہاں اجازت کیتی۔ ٹھیک ہو گیا۔ چلو، اللہ خیر کرے، السلام علیکم۔ اے بورڈ لگے ہوئے۔ اے نیچے لکھیا کوہاٹ۔ اے ہن لگدا جیہڑا روڈ ہوئی گیا۔ اگے آئی گیا جی ٹول پلازہ، ٹول ٹیکس۔ اے ٹول ٹیکس اگے پھر آئی گیا؟ جی جی، او اپنے اپنے نے علاقے نے، اپنے اپنے علاقے نے نے۔ اے تکو جی پٹرولاں نے ٹینکر، تیل شیل گیس وغیرہ جانی ہے۔ اے برج ہے جی، ماشاءاللہ اتھوں ریل گاڑی لنگھنی ہے، اے پر ریل گاڑی تے جیہڑا روڈ ہے، پتری ہے، اور اے نیچے کوئی ڈیم وغیرہ ہے، اتھا مقامی کوئی رہنے بھائی یار ملانا پوچھساں انہاں کول وی۔ اے جیہڑا برج بنتے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہے شہزادی جائی رہی ہے جی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، الحمدللہ جی، سفر کافی اچھا رہیا ہوا ہے اور اس ٹائم موجود ہاں جی اشال گڑھ۔ اس جگہ ناں جی اشال گڑھ، اتھا ریل گاڑی لنگھنی ہے، پل بنتے آ کافی خوبصورت، نیچے کوئی ڈیم ہے یا دریا ہے، تکی سکنے اس ٹائم مچھوا کھلتے آ جی، کافی خوبصورت ویو نظارہ چیک کرو جی۔ اشال گڑھ جگہ ناں ہے اور اے نیچے دریا بہہ رہیا اس ٹائم، جیہڑا نا ریت وغیرہ نکلی ہوئی، تکی سکنے کافی بے شمار ریت ہے ادھر۔ کیا بات ہے جی۔ اور پار سامنے سے نظر آئی رہیا سی برج ریل گاڑی نا۔ 45 منٹ ہور انشاءاللہ لگسن کوہاٹ جانے نے۔ الحمدللہ سفر کافی اچھا رہیا، اتھے مقامی کوئی بندے لبھی گئے، انہاں کو بایا ہونا ہے کہ اشال گڑھ جگہ ناں ہے، تے نال میں سوچا کہ اپنے بھین بھراواں کی دسی لاں۔ اس ٹائم یہاں ٹریفک وغیرہ چلی رہیا، تکی سکنے۔ آئی اساں جائی رہے ہیں اپنے اپنے ٹائماں پر۔ ہاں جی۔ تکیا نے برج؟ او، اے میں تکیا آ، ریل گڈی لگی ہے۔ ہاں۔ اے برج میں تکیا آ۔ اچھا۔ اے کنے سالاں بعد آیا اج؟ اے میں یاد کونی تے میں بڑے عرصے سے آیا۔ اچھا۔ سالے بعد ہی تے میں اوہ بھائی نہیں سی، مطلب، میں 9 سال سمجھی کہ 9 سالاں بعد آیا۔ 9 سال ہوئی گئے۔ ہاں، اتنے ہو گئے، 9 سال ہوئی گئے جی۔ جی، جی، ہاں۔ تے اس جیہڑے نا میں اج آیا نے باورے دربار زیارت کرن، زندہ پیر کوہاٹ۔ ہاں۔ ہاں جی۔ تے میں انشاءاللہ اللہ خیر کرے تے راتی رہساں تے میں ہن انشاءاللہ تکساں سویلے کیا ٹائم ہے، سویلے پھر لاشو ہوئی جیسے روزہ بند کری گیا۔ اج روزہ اتھے افطاری کرنا ہے۔ ٹھیک ہو گیا۔ السلام علیکم۔ جی ناظرین، الحمدللہ روزہ جیہڑا اج کافی اچھا گزریا، اج پنجواں روزہ جی۔ والد صاحب نے فرمائش کری جی گڈی کھلاؤ، تھوڑا نال ریسٹ کرنے آں، سٹے کرنے آں۔ اور اتھے جیہڑا جنڈاں لگیاں، تساں پتہ کہ اس جگہ ناں جی جنڈ، اور اتھے بے شمار جنڈاں لگیاں، بیر سے لگے ہوئے، کوئی آنے کوئی کھوئی کنے آں یا اپنی بچوں نی یاد تازہ کری کنے آں۔ دوئی گل ہے کہ راستے وچ ہوٹل وغیرہ ہن ماشاءاللہ، اکے دکے پر آئی سکنے ہو۔ اور شاپاں جیہڑیاں کونی، او وی اکے دکے پر گھر اگے پچھے اک اک دو دکاناں نے۔ تے باقی جیہڑا نا پٹرول پمپ وی موجود ہن۔ اور اس ٹائم تک کس نے جی والد صاحب نال ہی طلعت بھائی یار جڑنا شڑنا جنا بیک سائیڈ تک ہی اساں گڈی کھلائی ہے۔ اور اس ٹائم جیہڑا نا جنڈ لانے تے باہر تکنے آں۔ ٹٹھے پکے ہوئے کونی؟ پکے ہوئے جی، کیا بات ہے۔ باہر پکے ہونے۔ یہ تکو۔ صبح صبح چونا، صبح صبح۔ اے دھوتے ہونے بارشاں نے پانیاں نال۔ چنگا بیر چاہ ہی نا، جھکھڑ چ لیا۔ جھکھڑ چ لیا نا تے جیہڑا نا۔ جھکھڑ چ لیا، جھکھڑ۔ اے تکو جی بیر۔ اے میں ہن نکی توساں۔ چلو، چلو۔ اے ہن میں بیر۔ تکے اللہ خیر ہی کرے۔ آہو، آہو، اکھی تکی نا۔ چلو۔ اچھا۔ چڑھسو یا چھڑسو؟ نہ، نہ، چھڑساں۔ اے الی، یا الی۔ کیا بات ہے جی۔ چلو۔ اے میں ہن چنڈنا۔ چنڈو، چنڈو، اج بچپن یاد تازہ جیسی۔ آہ، بچپن میں آج جھنڈی چڑھیا جی۔ اچھا۔ تے جنڈ سماڑے بیڑا ہونی سے دو۔ بالکل۔ تے بڑیاں جنڈاں بیر دو، مطلب 4، 4، 5، 5 من لینے ہونے سے۔ واللہ۔ اج جے میں آیا تے اے تحفہ تکیا بیر، تے میں ہن اتھے رہن نہیں آیا۔ رہن نہیں آیا۔ کیا بات ہے جی۔ پرانی یادگیری میں یاد آئی گئی۔ چلو، اے ہاں۔ یادگیری پرانی میں گیا گئی۔ تے اللہ خیر کرے، میں ہن بسم اللہ کرنا، اے چڑیا نے بیر۔ چلو جی، جھول تھوڑا کرو، جھول۔ ہیں، ٹٹھے نے بارش آئی نے، بیراں نی۔ اے تے کنے بیر چڑھے؟ کیا بات ہے جی، کیا منی گیا جی، منی گیا۔ منیا نے کوئی؟ منی گیا، لے جوانی واپس آئی گئی۔ جوانی واپس آئی گئی تے مہربانی، تھینک یو۔ تے کوئی جوانی کوئی کوئی مونا آیا۔ اللہ نی مہربانی ماڑے پر احسان۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بھراواں نی دعا۔ اے بیر ٹٹھے نے۔ اے بیر میں چنے۔ اے تکو جی، بیر۔ دیکھو یار۔ پکے ہوئے اس ٹائم۔ جی تساں کنے چنتے نے؟ او ہیرا کدا کلو ہوئی پا بیر، کدے کہ ہوئے۔ چلو، یہ بے شمار نیا میوہ۔ بے شمار۔ اچھا، اس نے کیا نہیں ہونے بیر، کیا وجہ؟ او کوکو نے، کوکو نے سامنے چھوڑنے۔ ہاں، سامنے چڑھنے۔ سامنے۔ نہ، ادھر پیرے پٹو۔ ٹھیک ہے۔ یہ اس نے ہونے۔ تیرے کیا ہو گیا؟ اے جن بھری نہیں بھری۔ جیہڑا جی کوئی بازار شروع ہوئی جانا۔ اے دیکھو، ٹائراں نی شاپاں، ڈفرنٹ ڈفرنٹ شاپاں، ویلڈنگ نیاں، الیکٹریشن نیاں، مکینیکل۔ ہے تو۔ اچھا، اے ویسے اساں خبراں تکیا سی کہ پمپ ہے نا جنہاں اندروں جنہاں روڈ بنتی ہوئی ہے، یعنی نال ہی روڈا پر پمپ ہے، نال ہی جنہاں گڈیاں گزریاں۔ کیا بات ہے جی۔ کیا بات ہے، کیا۔ اس ٹائم برج بنی گیا بہت بڑا، ادھر جنہاں کم شروع ہے۔ اے ٹی وی تکیا سی۔ آ چلو، اتھے آپ ہی گزری چلے ہاں۔ نہ۔ نہ۔ ناظرین، اس ٹائم موجود ہے کوہاٹ، اتھے ایک نایاب چیز تکی ہے۔ تساں کی دسنے، میں ٹی وی تکیا سی تے میں تو تساں کی دسی اس ٹائم۔ اس ٹائم تساں تکو ادھر ٹریفک گزری رہی ہے، ٹھیک ہے، ادھر اپر پل تیار ہوئی رہیا اور نایاب جیہڑی چیز ہے وہ یاد ہے کہ ایک پمپ بنتا ہے اور اس نے اندر جنہاں گڈیاں گزریاں، کوئی بندے ٹی وی جیسے میں سنتا سی بانی کہ جنہاں اندر روڈ بنتی پئی ہے پمپ نے نیچے، تے کسے نے کہ گڈیاں نال گزریاں تے نال فیول شیول بوانا ہووے تے نال فیول شیول بوائی سکنے ہو۔ کیا بات ہے جی، اس وجہ سوں جیہڑا نا برج بنی رہیا، بہت بڑی روڈ بنی رہی ہے اپر۔ ادھر ٹرک شک کھلتے ہوئے۔ الحمدللہ اس ٹائم پہنچے ہیں جی کوہاٹ، الحمدللہ ساڑا سفر جاری ہے۔ تے ہن جلنے ہیں جی مین جیہڑا ساڑا ٹارگٹ سی جگہ سی، اتھے جلنے ہیں انشاءاللہ ضلع پھر کوہاٹ گنگوہ شریف۔ خان صاحب، یہ کون سی جگہ ہے؟ جگہ ہے آپ۔ یہ؟ ہاں۔ یہ جگہ کیا نام ہے اس کا؟ اچھا، کون سا علاقہ ہے آپ کا؟ اچھا، آپ دور سے آئے ہیں، کہاں سے آئے ہیں؟ کوہاٹ سے بھی آگے ہے۔ کوہاٹ سے آگے آئے ہیں جی؟ اچھا۔ آگے کتنا دور ہے گنگوہ شریف، زندہ پیر کوہاٹ؟ پیر گنگوہ شریف ادھر سے تقریباً 6-7 کلومیٹر ہے۔ 6-7 کلومیٹر۔ 6-7۔ یہ کون سی جگہ ہے؟ یہ کوہاٹ سیمنٹ فیکٹری ہے۔ کوہاٹ سیمنٹ فیکٹری؟ ہاں، شنواری پیٹرولیم پمپ ہے۔ شنواری ہے نا؟ ہاں، ہاں۔ یہ ادھر ابھی راستے سے ادھر گاڑیاں گزرنے لگی، پہلے اوپر جاتی تھی۔ نہیں، یہ ابھی بن رہا ہے یہ۔ نہیں، یہ گاڑیاں پہلے سے گزرتی تھی، ابھی گزری ہیں؟ نہیں، نہیں، یہ ابھی گزرے ہیں۔ اچھا، اچھا۔ ہاں، ہاں۔ صحیح ہے۔ یہ ابھی نیا بنے گا۔ نیا برج بنا ہے۔ تیار نہیں ہے۔ پل بن رہا ہے جی۔ ہاں، ہاں۔ چلے، صحیح ہے۔ کوہاٹ ایک ضلع ہے؟ ہاں۔ ضلع ہے یا؟ ہاں، ضلع۔ ضلع۔ چلے، صحیح ہے۔ اے تکو جی، اتھے ٹرک چلنے، بائی ویلر لوڈ ہے جی، دانے، کنک لوڈ ہے، کنک۔ اتھے ریل گاڑی لنگنی ہے، پھاٹک بند جانی ہے۔ پیر کوہاٹ۔ اے دربار کو نہیں جانی ہے۔ اس ٹائم پہنچے ہیں جی کوہاٹ شہر نے اندر، سٹی۔ Welcome to home to Singla, district Kohat. اے لاڑی اڈا جی، کراچی جانی بس ڈیوو۔ کیا بات ہے جی۔ ادھر تکو۔ ابو بکر صدیق باب۔ شریف۔ گنگوہ شریف ہے نی۔ اے روڈ ادھر جانی یار۔ ٹھیک ہو گیا۔ او اگے شہر لگی جانی۔ ہاں، وہ شہر جانی ہے ادھر۔ اچھا جی، اس پار کول جساں، اس پار کول، کالے پار کول۔ اے تکی سنے جے کوہاٹ نا جیہڑا نا گراں ہے۔ اے تے کچے کچے مکان۔ اے تے دکاناں کچیاں۔ کچی آبادی سی آئی سکنے ہو۔ بالکل۔ اساں اس پارا کول جانا، او کالے پارا کول۔ اساں تو جانا سجا ہی جیسا۔ گنگوہ شریف، دربار علی زندہ پیر۔ بورڈ لگے؟ ہیں؟ ہاں۔ اے بازار تکو جی۔ سادیاں دکاناں ہیں جی۔ یا اللہ، یا اللہ، یا۔ ہاں جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی کوہاٹ شہر، تے چھوٹا شہر ہے، کچیاں کچیاں دکاناں ماشاءاللہ تکی سکنے ہو۔ اس ٹائم جیہڑا نا اے ساڑے خان بھائی ہوراں نا علاقہ ہے۔ اے تکو کپڑے نیاں دکاناں، اس ٹائم نئیاں ہی دکاناں، اور اتھے جیہڑا نا چھوٹیاں چھوٹیاں کچیاں دکاناں مٹی نیاں۔ اے تکو۔ تے کچیاں دکاناں۔ اے تکو جی، اے کپڑے نے تھنے۔ السلام علیکم۔ سنگے پخیر دے جوڑے ہیڑ دے۔ اے تکو جی تھنے کپڑے ماشاءاللہ جی۔ سوہنے کپڑے۔ ہاں جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی گمگول بازار۔ اتھے ساڑے خان بھائی بیٹھے، ماشاءاللہ اتھے انہاں نی دکاناں ن، چھوٹیاں چھوٹیاں دکاناں اور کافی یونیک جا بازار ہے ساڑے واسطے۔ چھوٹیاں چھوٹیاں دکاناں، مٹی نیاں دکاناں، ماشاءاللہ۔ اتھا جیہڑا نا کپڑے نی دکان ہے، تے خان صاحب سنگے پکھیر دے، سائیڈ دے۔ یہ کون سا بازار ہے؟ یہ گمکھول شریف ہے۔ ٹھیک، ٹھیک۔ اے سوٹ تساں لبھی جاسن۔ اچھا، اچھا، یہ تو کچھ سوہنے سوہنے جیہڑا نا کھٹاں نی چادراں۔ کیا بات ہے جی، لیڈیز سوٹ۔ ٹھیک ہے، ہیڑی دے۔ ڈھیر مہربانی، بہت شکریہ۔ آگے کتنا دور ہے دربار؟ 5 منٹ مسئلہ۔ 2 کلومیٹر، 5 منٹ لگیں گے جی۔ اچھا، اچھا۔ ٹھیک۔ پیدل 5 منٹ۔ اچھا، اچھا، 10 منٹ کی چلیں، صحیح ہے۔ 20 منٹ چلیں، صحیح ہے، ٹھیک ہو گیا جی۔ 5 یا 10 منٹ چھوڑ۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، یہ گمگول جیہڑا نا بازار ہے جی۔ یہ ہے جی گمگول بازار۔ ہاں۔ اپنے کاروبار کو۔ کیا حال ہے؟ اللہ اکبر۔ بخیر جی۔ اے تکو جی، شروع ہوئی جانا۔ ماشاءاللہ۔ زندہ پیر گمگول شریف۔ گڈی دے نال ہی چینل۔ اے اتھے آ گڈی۔ او کچھ نہ۔ یار، اے ساری اے۔ تکو جی اتھے نی خوبصورتی، ماشاءاللہ جی، فرسٹ ٹائم آیا، دل خوش ہوئی گیا جی۔ تکو جی، زندہ پیر گمگول شریف کوہاٹ۔ اے تکو جی، ماربل لگے ہے اس ٹائم۔ اے تکو جی، سبز سبز گنبد اور پہاڑاں نے درمیان وچ بنتی ہوئی ہے جی۔ کیا بات ہے جی، مین گیٹ سوں انٹر ہوئی گیا جی، اور ایک نا ٹائم ہوئی گیا جی۔ اے تکو یوٹیوب فیملی، الحمدللہ پہنچے ہیں جی کوہاٹ زندہ پیر گمگول شریف۔ انشاءاللہ اساں کی اگلی ویڈیو ملساں۔ اگر یہ ویڈیو بھائی کافی لمبی، جس سے پتہ کہ گھروں سفر کرتا سی، پیر صاحب نال ملاقات کرنے ہیں انشاءاللہ، اور تساں کی انشاءاللہ پورا ویو دساں، رات نا بھی افطار انشاءاللہ کرساں، اور سب کچھ انشاءاللہ دساں۔ اگلی ویڈیو ملساں۔ آئی ہوپ تساں ویڈیو بہت پسند آئی سی۔ اگر پسند آئی لائک کرنا، کمنٹ کرنا، چینل نے ضرور سبسکرائب کرسو۔ اس طرح دیو اجازت، اپنی دعائیں رکھے تو اپنا خیال رکھے، ایک نئی ویڈیو ملساں۔ اللہ حافظ۔